او جا واد بجن تے چیو شے چیو بگوشی پیشارا۔ پیشارا بگو بارے ڈاکٹری نامے زرتا۔ بارے کٹ چون بی۔ مارکا دستا کپی نہ کپی۔ کپی نہ کپی۔ ہاں، ماس نام کا ہے؟ سنجی۔ سنجی۔ ہاس، ہاس من ترا بندی، بندی دیم رچی یک شنبے رچا بیچا بندی۔ پہ واد بشکی لاٹری نا، اگر کئے تو دستا کپیت بیا سئے سری سور پلے جتی رکھ پہ مستا۔ اگر نا دستا نہ کپی، چار سرا گٹ بو، پنچ سرا گٹ بو، ہپتمی لٹ بو، ہچ قدم دیما مجی۔ ہمے یک شنبے روچا من ترا بندی گوندو دی، گوندو ہما ترا بی بی فاطمہ پیغمبرا داتگ۔ ما دے زیادہ گوندو نزانی۔ بازیں مانہا مکن، من ترا در کت نہ کنی، دگہ رو و کاوکان، دگہ گوات و آہر و جمر و ہوران چہ در ات۔ ہاساں ہاس من ترا بندین و بندو دیں۔ پہ واد بش، بیچارگیں پیش بندو ہمیشہ من ترا داتگ۔ گوندو ہما بی تئی می رندیں کہ من ترا بندین و گوندو دیں بیچارگیں پیش۔ پہ واد بش شیروال سنجی، شی لاٹری ء زرتا، اگہ لاٹری دستا کپ، بیا سئے۔ ہچ پریشان مبو۔ او ہچ پریشان مبو۔ انچہ گندن چو گواہی۔ اور کجا لاٹری زرتا؟ نوازیا۔ نوازیا۔ لوہاری۔ آ، دگہ وڑیں پیشی۔ دگہ وڑیں پیشی، واہ۔ ہمیشی کش؟ ہمیشی؟ ایشی کہ یہ پدا، ایشی ہے نا کش گا موزانی۔ یہ نہ رہتا، یہ تہا انت۔ یہ جتی ء تہا۔ یہ گٹ ء نا، یہ گٹ ء شی یک ڈکے ما پچ کنی، چار سد ء گٹ ء نا۔ بلا پچ کنگ پدا چے وڑا۔ فائدہ نہیں۔ فائدہ ماز بندہ گوشن نے نا، ما ہمیں واسطہ نا۔ یہ نوں کہ ہستے گٹ ء نا۔ یہ گٹ ء گڑبڑے ہستے، یاتی ء منتگے۔ باریں نوں گوشتا من پکٹی، منا چیزے پٹا من یہ کارے چے یہ کنی۔ من نوں ارا گٹی ء نہ گوشتا، مشتا دستا کپ، سئے سر سوت، کلیں جتی، رپ مستاگ، یعنی رپ مستاگ، یہ نوں گٹ ء، یہ شیر، یہ مازبند مرد سواسانی کشگا گوشی۔ تو چار سرا گٹ بو، گٹ۔ چار سرا گٹ بو، ہم چے؟ مرد راہ نہ بو نا۔ رت نہ زانن نا۔ بگندے پیش دگہ چیزے ء گوشگا۔ شریں پیش ء۔ دوئیں سر جتی ء تہ مستاگشتا ء۔ یعنی جتی سرا سلامتی۔